محترم مسلمانانو زمون دا رور دا مشر دا بچے حافظ قرآن کو دا سونا لوی عزت دے زہو قسم می دی پا اللہ دا سے بچو دا دون اوزے ریگم کنا بیگازا مدرسہ کیو ماشوم بچیو سکال قرآن یاد کردو مای بچی موستا تمخ کشا مدرسہ کی اگا سورتون وین میدی سکال کورتا لڑشی او تراوی پڑاوی او پلار او رونا او ترونا او ماماگان ورپسی اولاڑی او دی دا سے کلی انداز کے دا سبق ہوئی دا سونا لوی عزت دے پا دنیا کم لوی عزت دے پلار راغلی دے بچی با موسیٰ اولاڑ دے ادیوی نیت مکڑے دی امام پسے سلوی عزت نہ دے یارا قسم می دی پا اللہ کہ دون عزت دا ڈاکٹر دا پلار دا انجینئر دا پلار کم چی دا حافظ قرآن عزت دے دا حافظ قرآن دا مقام تا پزرگونو ڈاکٹران نرسی پزرگونو انجینیران نرسی لکونا کرولونا اربونا بگٹی ہو دا حافظ قرآن دا ویخت برابر نی گوری خواہ دا حافظ قرآن لوے مقام لوے مرتبہ او دا یادو ساتے سنگ چی با پاخرت کی دا قرآن کریم سپارش کیا دا رنگی حافظ قرآن بم سپارش کیا دا خپل خاندان دا خلقو دا پارا دا پر روایاتو کی ندی راغلی چی ڈاکٹران بم سپارش کیا انجینیران بم سپارش کیا بزنس مینان بم سپارش کیا دا حافظ قرآن بچی با دا مور پلار دا پارا سپارش کیا دا قرآن کریم با سپارش کیا خود چا دا پارا با سپارش کئی چی کم مور پلار رونا خوین دی ترونا ماماگان دی بچی سرا دا دا پا دی حفظ کولو کی دا دا پا دی علم کولو کی ملاتڑو گرے کل کل خاندان کی دا سی بدبخت ملاویگی پا خاندان کی دا حافظ و عالم سی بدیشی ستاسو خیال دیکھا نا پا خاندان کی و ظالمہ و بدبختا ستا پا خاندان کی یو بچی حفظ تکی ناستا علم تکی ناستا دا دا خدمت کیوں لگا دا تا پیزار اخلا دا تا جامع اخلا دا لپٹکی اخلا دا دا پاکٹ منی پورا کوا دا دا جیب خرچہ ور کوا ستا با سپارش کئی